أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوغو عصوبتهاي مع السند كسو دواد ورك دورنمي أعلن سيدة ميديا فضلاً هدا نوغو عصوبتهاي سبسكرايب سار قميل كفرو داور تيقودن بي واد دورنمي اسنين أقضب حساسي أي نوصو صعدو فضلاً نلاتشوك حق حساسي سعيداني ميا اسكا عسيلة يا حيلك مدحتيني مدبود لانسي أوغو قوليشتو كرسيقة في الله صوماليا مشرح أبشر فيرو أو نغضي مشرحي أوغو هرييي أو بوغضي دادكي كودا وعمي qaraxii sabdigii la soo dhaafay ka dhacay magaalada Muqdisho aan ku horeeyay waagahan waxa taagnayd hadal hayn ka dhalatay in Saciid Cabdullaahi Dani uu isku soo sharaxi doono xilka madaxtinimada Soomaaliya balse xog hoose oo aan ogaanay ayaa sheegaysa in sharciga budlaan uu si kala sheegayo dad badan ayaa isweydiinaya sidee ugu suuragali karta isagoo xilka budlaan haya isku sharaxi doono Dani una raadin doono filla Soomaaliya ama uu ku guuleysto kursiga filla Soomaaliya sharciya qaanada gaarka ah ayaa waxay sheegayaan inay doonayaan sidii Allah u naxariistay Cabdullaahi Yuusuf Ahmed oo kale inuu sameeyo madaxweyne Dani sanadii 2004 Cabdullaahi Yuusuf Ahmed oo ahaa madaxweynihii Puntland ayaa u tartamay xilka madaxweynaha Soomaaliya waana uu ku guuleystay tusaale hadii Cabdullaahi Yuusuf laga guuleysan lahaa waxa uu sii wadan lahaa xilka maamulka Puntland oo sharciga u degsan dowlad goboleedka Puntland ayaa taasi ongolaanaya wadadaasi ayaa u muuqata Saciid Cabdullaahi Dani oo laba bir ayuu doonayaa inuu hal dhagax ku dilo waana sababta uu dib ugu dhigayo musharaxnimadiisa si kastaba ha ahaatee dadka qaar ayaa sheegaya in madaxweyne Dani uu marka hore iska casilo xilkaasi kadibna isku soo sharaxo xilka madaxtinimada qaranka laakiin waxa uu doonayaa sidii Cabdullaahi Yuusuf Ahmed inuu sameeyo waxa uu qiimeyn ku sameyn doonaa xildhibaanada soo baxaya kadibna isaga ayaa ku dhawaaqi doono inuu is sharaxo isla markaasina taageero dhaqaale oo aan caadi ahayn ka helayo dowladda Imaaraadka Carabta ما سهلنا إن دني أو كجوي ليستو برسا وحاجرتا إن أحمد مدوبي أو تاغيرو كهيستو أين مامول قبلي ديدا كالي كد بحرمي دونان حدي اللعق والي أهو سيو دني سيكستبها أهاتي مدحوين دني أيال فيلا يا مركي أو هلو حلبانا كفلان إسلا مركاسنا أو شاعي مشرح نمدي سحيل كمدح تنمدا دلكا كدبنا وحاو دوني يا إن لعق والي أهو كسوقاتو إمارات كعربتا أنا قيبيو مامول قبلي ديدا دلكاسي هالكاسي أوغو هلو حلبانا كفلان dina akala musharrax madaxweyne mudana abshir feero oo u taagan xilka madaxweynaha Soomaaliya 2020 ka ayaa booqday qaar ka mid ah dadkii ku waxyeeloobay qaraxii darrad ka dhacay magaalada Muqdisho ee caasimadda dalka Soomaaliya kuwaasi oo lagu dabiibayo isbitaalka Madiina musharraxa oo ka damqaday shacabkii ay waxyeeladu ka soo gaartay qaraxaasi ayaa bukaanada mid mid u dul istaagay isaga oo ka wareystay xaaladda caafimaadka ay ku sugan yihiin waxa uuna gaarsiiyay caawinaad degdeg ah oo dhaqaale ah waxa uuna u rajeeyay caafimaad degdeg ah in uu Rabbi siiyo dhanka kale maamulka isbitaalka Madiina ayuu ka xog wareystay baahiyaha ka jira isbitaalka isagoo kormeeray qaybaha kaydka daawada isbitaalka yaala sidoo kale waxa uu booqday haweenka danyarta ah ee qudaarta ku iibiya mid ka mid ah suuqyada Muqdisho isagoo ka wareystay xaaladooda nololeed iyo sida uu ugu socdo ganacsiga ay ku jiraan kaasi oo ay ka maareeyaan nolosha qoyskooda musharrax madaxweyne abshir feero ayaa ah mas-uulkii ugu horeeyay ee booqasho ugu tagay bulshadii waxyeeladu ka soo gaartay qaraxii 10-kan bishan ka dhacay magaalada Muqdisho isla markaasina lagu halaagmay si kastaba ha ahaatee madaxweynaha madax adag ee filla Soomaaliya ku jiro ayaa marnaba booqan ama tacsi u dirin dadkii waxyeelada ka soo gaartay qaraxaasi waxaa baraha bulshada la wareejinayay gabdho yaryar oo jaamacada ka soo baxay isla markaasina mustaqbal lahaa kuwaasi oo qaraxa ay ku dhinteen si kastaba ha ahaatee musharrixii ugu horeeyay mas-uulkii ugu horeeyay oo ka danqaday qaraxii darrad ka dhacay magaalada Muqdisho ayaa durbaba waxa uu tagay isbitaalka isla markaasina deeq lacageed ayuu gaarsiiyay maamulka isbitaalka Madiina filla Soomaaliya ayuu iskaga dhaxurdaya madaxweynaha sida sharci darrada ku fadhiyo filla Soomaaliya fadlan dib u daa wararkeenii hore ee calansida media xog xasaasi ah heshiiska qarsoodiga ah ee ka dhaxeeya Xasan Cali Qeyre iyo Aadan Daawud danaha Kenya iyo wakiilnimada Qeyre farmaajo oo si weyn ugu hambalyeeyay saaxiibkiis Abi Ahmed Xasan Cali Qeyre oo isku dhiibay dalkaasi Kenya iyo farmaajo oo mar hore isku dhiibay saaxiibkiis Abi Ahmed ee dalkaasi Itoobiya aan ku horeeyay qareenka lagu magacaabo Aadan Daawud oo ka mid ah qareenada Soomaali Kenyaanka ah ee ka howlgala dalkaasi Kenya ayaa 4 sano ee la soo dhaafay waxa uu ganacsi gaar ah kula jiray
ودي حسن علي خير الجناعسي كان ويسوق جرا كجناعسي كدول كأرمها عيمس كحراش كشدال كصومالية يكو جناعسي ككرامة علن كصوماليات وحا أي سيدو كل لبضاني الشخصي كسميين إسكود دي لدون يي إن لغو إبسدو مدحدة دل ككينيا إيا صوماليا سي لغو غارو دانقار أهي وربحين تان إمن كاخر نينا يا قيب كهباري تان بلاران أو لغو سميي في علا دا ودجير كاهي أو أي لبضاني شخصي خيرا إيا آذن إسكود ديين إن أي كوقيانان دلالك صوماليا إيا كينيا إيا نتيجة دي كدالتاي سي كستبها أهاتي آذن داود واقارين آد أود أغول هدل كاسي كينيا شقالين تا آدن داود ولالكيس آدن داود ولالكيس أولوغو مقعابو علي داود أياد دبايا قدي سند كي لبكون يطمان يطلبدي وحاشا قل لغا سيي حفيز كان رئيس الوزارة صوماليا ومركاسي حسن علي خيري علي داود أياد لو مقعابي لطليها رئيس الوزارة أريمها بي أدا جاقداني أو أحمد لو أبوريني كاسي أياد أهد مد آن هوري أجرين أما با صوماليا أجرين منجر تو وزارة دايسي توسا وحوستكتو أبوري تانك جاقداني أياد أهد مد لغو ناس نوجين أيو قرين كآدن داود يقويس كيسا علي داود انت بدن كمقنا دلك صوماليا أما با أسو حاضر جرين شقضا أيا مشار أهان وحا حفيز كرئيس الوزارة قير اللغسين جري مشار غار يكو يتوان كن أو دولار يسيدو كلا سدح كن أو دولار أو لوسين جري قلنا أهان وحا سيدو كلا أوسي أنجوك تأهين ادقنا جري هوتيل كدور بن أو لعاق تيسال شاقي إن لغا بحين جري حفيز كقيرة وجيدة نيكان شقادة بين أبور كاهي لوسي أيا أهيد إن لغو ناس نوجي ويل كأي والال كيهين قرين كآدن داود أو إساقا إيا حسن علي قيرة أو كدهيو غنع سيبادن أو أي كجيران أبوريس تهي أدى عيميس كأي توكل فده حد كدالتي سفر كي إيا كل مدي قيرة إيا دل كاسي كين يا قار كمداي حليبانا دي كسو قيب غلي كلان كاسي أيا برتو دا بلشدة سو غليي إن حسن علي خيرة أو كلان كاسي كشيغي إن أو سي كبحسن محكمت أو أو حالين دونو دعوة دبادة إيا كدهي سدلال كصومالي إيا كينيا أهين تان أيانا وحا أي كده عورتي شعب كصومالي يدفل علم بلارن أذن اللوغو سوهر جيستي هادل كاسو ييري حسن علي خيرة دانكا كالي حسن علي خيري ايا انتي او جوغي دل كاسي كينيا وحاو برتيسو فيسبوك سو ديجي سور اي كاودا موغدين إساقا إيو مدحوينها أهورو كينيا توجيه دادا او قيرا او صور ديجي سور كبرتيسا ايا اهيد إن او موجيه إن او كولان لقاتي مدحوينها كينيا أهورو كينيا تا باوك إيا حراش كهانتي دا صوماليات آدن داودي حسن علي خيري ايا او موغدا إن اي كوهي شيين إن سبوح دا لو حراشو قيرات كدالك إيا دادك سيدا اي إلو حوك اوغال لهي اي حاقيجيين وحاجرا قرشوين لدونيا إن لغو دعو قيرات كدالك غار أهان حراش كغود اي قيرات كدالك آدن داودي حسن علي خيري وحا اي شركة كويهين دور مشروع او حدا كجرا دالك صوماليا يقار كالي او لدونيا إن لغو سوغا عنجليو مغا عاي جريتانك دالك صوماليا سيكستبها أهاتي ننكاني إمنكا قيانا دبادن ميا دونيا إنو دالك مدحوينك النقضو والرئيس الوزاري هوري صوماليا حسن علي خيري سيكستبها أهاتي وحا هوال أهي إن أوسان طبان عد حتى كهل دونين دورشاد دالك كدعي دونتو لنا عكل مدحوينا مدحليت كيسو دمادي محمد عبدالله فرماجو أي ورك صوصاري نتيجة دي دورشاد إتوبية تاسي أوكو قوليس رئيس الوزارة ها إتوبية أبي أحمد حزب غوهو قامير رئيس الوزارة أبي أحمد أياكو قوليست كوراستا أغو بادن اي دورشوين كبارلوان كي توبيان وحاسي داسي كود واقعي قدiga دورشادا فرماجو غو هرين تي غو شاسي وغو هنبليي أبي أحمد أياسي دو كالاكم معنيي نتيجة دورشادا توبي مدقو أبي أحمد مدي حيلات كالي او أود بادن كاقا حيلي شعب كي توبيا أيو يري وحاو شيغي إن صوماليا أي سي ودي دونتو لشاقين كحكومة دا أبي أحمد سي لو سي حوجي حرير كاللابا جيسود كاهي اي لابدا دولدود إيا شعب كاللابدا دل أيو يري فرماجو أياسي وين أغو فرحي صلابا شدا أبي أحمد اي دل كاسي توبيا أبي أحمد إتوبيا أومر هوري إيبسد فرماجو أيا إمن كان وحاو دونيا إنو سيديسا أسي أهادو دل كاسي كينيا يا سيدو كلا وحي إيبسدتي خيري إسلامر كاسينا سيطوسي سوكو ديبي دغيستو أغو هدادن حلقة خيبك النقون وحاد خيبك تهي ديباتة دلك